بینندگان عزیز السلام علیکم. برنامه اطلاعاتی خبر 24 را منظورتان می‌گردم. امروز پنجشنبه 21 می سال 2020 در استودیو با شما لقمان جوریف. امروز در برنامه تماشا کنید. شناسایی سروری دولت با یک قطار درمانگاه‌های موقتی، تمیزگردانی کوچه و خیابان و جایهای سیر آدمی شهر ادامه دارد. تازگی ساحل برای استراحتی دائمی شهروندان، پهن نمودنی ورقه‌های تبلیغاتی از جانب ناظران بازرسی دولتی اتومبیلی. برزیل پس از ایالات متحده و روسیه از جهت مقدار سرایت شده کرونا ویروس در جهان سومین کشور شد. بینندگان عزیز، درباره این و دیگر خبرها برایتان طی چند دقیقه معلوماتی مختصرا خواهیم داد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان روز گذشته یعنی سنه 20 می با رئیس پایتخت رستم امامعلی با فعالیت یک قطار درمانگاه‌های موقتی برای معالجه بیماران کرونا ویروس در شهر دوشنبه شناس شدند. این 4 درمانگاه موقتی در یک وقت نزدیک 2000 نفر بیماران را قبول کرده می‌توانند. بنا به اطلاع خدمات مطبوعاتی سرور دولت در کالج جمهوری طبی در ناحیه سینا، امامعلی رحمان و رئیس شهر دوشنبه با وضع بیمارخانه موقتی شناس شدند. این اشاعات مذکور در دایره تدبیرهای پیشگیری پهن‌شوی بیماری نوی سرایتی کووید 19 برای قبول 500 نفر بیماران مبتلای کرونا ویروس مجهز با تمام تکنیک و لوازمات ضروری آماده گردیده است. پرزیدنت مملکت همچنین با رفت کارها در خوابگاه نوی دانشگاه ملی تاجیکستان که به بیمارخانه موقتی تبدیل داده شده است شناس شد. این اشاعات مذکور از 12 آشیانه و تخخانه عبارت بوده. در آن طبق دستور پیشوای ملت 650 کت خواب برای قبول و طبابت شخصان مبتلای بیماری نوی سرایتی جای داده می شود. سرور دولت همچنین با شرایط 2 بیمارخانه موقتی دیگر برای معالجه بیماران کرونا ویروس در مؤسسه دولتی مرکز جمهوری تیاری المپیایی دسته‌های منتخبی کمیته جوانان و ورزش اینچنین گیمنازی حربی به نام وارثان کوروش کبیر قشون‌های سرحدی کمیته دولتی امنیتی ملی نیز از نزدیک شناس شد. قابل ذکر است که همه بیمارخانه‌های موقتی با تجهیزات معاصر، مواد و داروهای طبی ضروری و واسطه‌های محافظت برای طبیبان تأمینند. سرور دولت قبلا ضمن واخوری با راهبران و کارمندان ساحه تندرستی اظهار نمودند که تنها رعایت گیگینی شخصی و جمعیتی به تاجیکستان جهت پیشگیری کرونا ویروس کمک می‌کند. در این باره آژانس اطلاعاتی آزیا پلاس خبر داده است. برنامه را ادامه می‌دهیم. همه‌روزه در اساس دستور و سپارش ستادهای شهری و ولایتی عاید به پیشگیری از انتقال و پهن‌شوی سرایتی کرونا ویروس در کوچه و محله‌های شهر خوجند کارهای تمیزگردانی ادامه دارد. گزارش برنامه در این خصوص. همه‌روزه در اساس دستور و سپارشی ستادهای شهری و ولایتی عاید به پیشگیری از انتقال و پهن‌شوی سرایت کرونا ویروس در کوچه و محله‌های شهر خوجند کارهای تمیزگردانی جریانی تازه کسب می‌نماید. این تدبیر از جانب ساختارهای مربوطه مقامات اجرایی حاکم دولتی شهر خوجند از جمله خدمات آتش نشانی، شعبه ریاست کمیته حالتهای فوق‌العاده و مدافع گرجدنی، مرکز نظارت دولتی سانیتری اپیدمیولوژی، بازرسی دولتی اتومبیلی با مقصد پیشگیری از بیماری‌های سرایتی و تأمین سالمی شهروندان راه اندازی گردیده. نخست آن در جایهای جمع‌شوی آدمان، کوچه‌های خیابان، موضع‌های فراغتی، ایستگاه‌های نقلیاتی و غیره گذرانده شدند. با تشبث مقامات اجرایی حاکمیت دولتی شهر خوجند امروزها در تمام شهرمان کارهای بی‌ضررگذرانی بابت پیشگیری کردن این بیماری سرایتی کاربری شده است. باور داریم که مردم خودشان این را درک کرده استند، همه در خانه خود نشستند و کارهای فرماندهی دوام دارد. به خاطر که پهن نشود به محله بیماری نیاد، همه در خانه خود با کارهای بی‌ضررگردانی خودشان هم گذرانده ایستادند. این نوبت کارهای بی‌ضررگردانی در محله‌های سبزار، چهارچراغ، رزاق، مسجد ثور و انفراساختار اجتماعی این محله‌ها عملی کرده شد. باید قید نمود که تمیزگردانی به خصوص در قبرستان‌های این محله‌ها صورت گرفت که برای سالمی شهروندان اهمیتی خاصه دارد. هرچند سرایت‌یابی شهروندان به این نمودی بیماری روزهای اخیر در شهر خوجند کاهش یافته باشد هم با مقصد عملی نمودن چاره‌های ضد اپیدمیکی جهت پیشگیری انتقال
و پیدایش سرایت کرونا ویروس در کارخانه و مؤسسه‌ها کارهای فرماندهی، تدبیرهای ضد اپیدمیکی و بی‌ضررگردانی منتظم راه اندازی کرده می‌شوند. زیرا یکی از تدبیرهای اولین درجه و مهمی پیشگیری از ویروس نو چاره‌جویی سانیتری و اپیدمیولوژی و رعایت قاعده بهداشتی از جانب شهروندان محسوب می‌یابد. بینندگان عزیز، برنامه رو ادامه می‌دهیم. در شهر خوجند آزمایشگاه ویروسولوژی به کار می‌دراید. دومین در کشور. تا آخر هفته در اینجا سپردن تست اوید به تشخیص کرونا ویروس امکان پذیر می‌شود. ضمن واخری با کارمندان طبی مرکزهای سلامتی شهر خوجند رئیس ولایت سوخت رجب احمدزاده خبر داد که تا آخر هفته در شهر خوجند آزمایشگاه ویروسولوژی برای معاینه نمودن بیماران کرونا ویروس کووید 19 فعال می‌گردد و تمام اشخاص شبهه‌ناک با این نمود بیماری مورد سنجش قرار خواهند گرفت. تا این دم ساکنان ولایت چنین امکان نداشته قبلا تست ها برای تشخیص به دوشنبه فرستاده می‌شدند. رئیس ولایت سوخت رجب احمدزاده و رئیس شهر خوجند معروف محمدزاده روز 20 می از مرکزهای سلامتی رقم 2، 4 و 5 بازدید به عمل آوردند. بنا به اطلاع دفتر مطبوعاتی رئیس شهر خوجند هنگام صحبت با طبیبان و همشیره‌های شبکت، رئیس ولایت اظهار داشت که ثمره مبارزه دستجمعانه بود که امروز صفحه بیماران کرونا ویروس نظر به روزهای اول خیلی کاهش یافته پس از شفایابی بیماران به خانه‌هایشان جواب داده می‌شوند. رجب احمدزاده گفت که چند روز قبل کمک‌های مادی پیشوای ملت امام علی رحمان کاروانی عبارت از 140 ماشینه پربار به 18 شهر و نواحی ولایت تقسیم کرده شدند. گفته می‌شود که سپس به مرکزهای سلامتی رقم 2، 4 و 5 شهر خوجند کمک‌های رئیس ولایت از قبیل دوروباری، کارجامه، نقاب، دستپوشک، اسباب‌های محافظتی، ماده‌های بی‌ضررگردانی آنتیسپتیکی و دیگر واسطه‌های تکنیکی طبی تقدیم کرده شدند. قابل ذکر است که طبیبان و کارمندان طبی همه 6 مرکزهای سلامتی شهر خوجند شبانه روزی فعالیت می‌کنند. در این باره آژانس اطلاعاتی از پلیس خبر می‌دهد. بینندگان عزیز، برنامه را ادامه می‌دهیم. از جانب شعبه حفظ محیط زیست شهر خوجند طبق دستور رئیس ولایت سوخت رجب احمدزاده با مقصد تطبیق نشاندادهای 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 به راه ماندن کارهای آبادانی و سازندگی، بهبود بخشیدن به وضع اکولوژی محله‌ها و بلند برداشتن معرفت اکولوژی اهالی در موضع ساحل دریای سیر اقدام تازگی ساحل برای استراحت دائمی شهروندان گذرانیده شد. تفصیلات بیشتر را در گزارش برنامه تماشا کنید. از جانب شعبه حفظ محیط زیست شهر خوجند طبق دستور رئیس ولایت سوخت رجب احمدزاده با مقصد تطبیق نشاندادهای 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 برای ماندن کارهای آبادانی سازندگی، بهبود بخشیدن به وضع اکولوژی محله‌ها و بلند برداشتن معرفت اکولوژی اهالی در موضع‌های ساحلی دریای سیر اقدام تازگی ساحل برای استراحت دائمی شهروندان گذرانده شد. از جانب متخصصان با استفاده دستگاه‌های معاصر علف‌های بیگانه ساحلی دریای راست سیر دریافته شد. همزمان با جلب تکنیک معاصر و کمک شرکت وطنی سیردریا در ساحل چپ دریای سیر کارهای تازه‌کنی دریا عملی کرده شد. تاکید گردید که هدف از برگزاری این اقدام تازگی و تراوت بخشیدن به ساحل دریای سیر، تقویت دادن کارهای آبادانی و طلبات سانیتری و اکولوژی جوابگو نمودن و تأمین بهداشت محیط زیست در شهر خوجند میباشد. طبق دستور سپارش‌های رئیس ولایت سوخت محترم رجب احمدزاده عاید تازه نمودن ساحل دریای سیر از علف‌های بیگانه و خمیش، امروز شعبه حفظ محیط زیست شهر خوجند تصمیم گرفته است که با تجهیزات‌های مخصوص ساحل دریای سیر را از همه گونه علف‌های بیگانه و خمیش تازه نماید. این اقدام بخشیده به 1300 روز آبادانی و اینچنین به موسم نو بهاری پیش بینی گردیده شده است. این تدبیر نیز در آینده ادامه داده می شود. همزمان از جانب کارمندان مقامات حفظ محیط زیست شهر خوجند
باری تازه نگاه داشتن ساحلی دریای سیر، دیگر منبع‌های آبی و پیشگیری افلاس‌شوی آنها با اهالی برای بلند برداشتن سطح معرفت اکولوژی اهالی صحبت‌ها گذرانده شدند. бинандагони азиз, барномаро идома медиҳем. зимни вохӯрӣ бо роҳбарону кормандони соҳаи тандурустӣ, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва сарвазир ва раиси ситоди ҷумҳуриявии муқовимат бо коронавирус Қоҳир Расулзода дастур дод, ки мунтазам тариқи васоити ахбори омма дар бораи пандемия дар кишвар маълумоти дурусту ҳақиқ дода шавад. ҳамеша дар бораи теъдоди сирояти шаҳрвандон, шифоёфтагону фавтидагон хабар диҳед, пинҳон накунед. Мардум бояд ҳақиқатро донанд, қайд кард сарвари давлат. То шоми 20 май дар ҷумҳурӣ бо 204 ҳолати сироят аз коронавирус ошкор шуд. Ба ин тариқ шумории умумии сироят аз COVID-19 дар ҷумҳурӣ ба 2140 нафар расид. Шабони рӯзи гузашта ҳеҷ кас вафот накард. Хабар медиҳад портали ягонаи миллӣ оид ба коронавирус. нишондиҳандаи марг мисли пешин 41 нафар аз оғози пандемия, ки 30 апрел эълон шуд, боқӣ монд. тӯли ин муддат дар ҷумҳурӣ 470 нафар аз коронавирус шифо ёфтанд. айни замон 3592 нафар дар дармонгоҳҳои кишвар зери муоини табибон қарор доранд. дар ин бора оҷонсии иттилоотии Азия Плюс хабар додааст. аз ҷониби кормандони бозрасии давлатии автомобилӣ чандрӯзи охир байни ронандагону шаҳрвандон гузарондани корҳои ташвиқотиву тарғиботӣ пурзӯр карда шудааст. чаро то ҳол аз ҷониби қисме аз ронандагон талаботи оддитаринро риоя намекунад? навори барнома дар ин суол посух мегӯяд. яке аз роҳҳои пешгирӣ аз сироятшавӣ ба бемории коронавирус COVID-19 ташкил ва гузарондани корҳои фаҳмондагӣ дар байни аҳолӣ мебошад. дар ин замина таи чанд рӯз аст ки кормандони бозрасии давлатии автомобилӣ дар якҷоягӣ бо масъулини ҷамъияти ҳилоли аҳмари Тоҷикистон дар вилояти Суғ бо истифода аз дастгоҳҳои баландгояки автомошинаҳои патрулӣ дар ҷойҳои серодам назди бозору марказҳои савдои шаҳри Хуҷанд ва ноҳияи Бобоҷон Ғафуров баромадҳои таблиғотӣ доир намуда варақаҳои таблиғотӣ паҳн менамоянд. мақсад аз баргузории чорабинии муштарак дар он аст ки бояд шаҳрвандон ба қоидаҳои санитариву беҳдоштӣ риоя намуда худ ва наздиконашонро аз гирифтор шудан ба ин беморӣ эмин нигоҳ доранд. дар миқёси шаҳри ноҳияи вилояти Суғ амрӯза кормандони бозрасии давлатии автомобилӣ бо зиёда аз 24 адад воситаҳои нақлиёти хизматӣ дар байни шаҳрвандон корҳои таблиғотӣ фаҳмондӣ мекунанд. агарчанде мувофиқи тавсияи духтурон гаштугузори шаҳрвандон дар кӯча бениқоби тиббӣ ман бошад ҳам, вале бархе аз шаҳрвандон тартиби муқарраршударо сарфи назар менамоянд ва ҳатто аз воситаҳои нақлиёти мусофиркашон истифода мебаранд, ки бо ин амалашон ҳаёту саломатӣ на танҳо худ балки атрофиёнро низ зери хатар мегузоранд. дар бархе аз воситаҳои нақлиёти мусофиркашон бинобар фориғболии ронандагон лавҳаҳои бениқоб даромадан ман аст, то ҳанӯз насб карда нашудааст. саломати худтона саломати дигар шаҳрвандонам хатармон бошед. ҳамин рафтор кунед. мумкин дигар кас касал, шумо касал мешед, шумо касал бошед, дигар каса касал мекунед. бинобар ин ронандагони воситаҳои нақлиёти мусофиркашро зарур аст ки ҳангоми интиқоли мусофирон ба талаботи қоидаҳои санитарию эпидемиологӣ ва ҳаракат дар роҳ риоя намуда дар таъмини ҳифзи саломатии шаҳрвандон ва пешгирӣ аз бемории сироятӣ масъулияти худро бояд дучанд ҳис намоянд. зеро ҳар рӯз садҳо автобусу микроавтобусҳо дар хатсайрҳои дохили шаҳрӣ ва берун аз он ба интиқоли мусофирон машғул буда ҳазорҳо шаҳрвандонро аз як манзил ба манзили дигар интиқол медиҳанд. кормандони бозрасии давлатии автомобилӣ зимни фаъолияти хизматии худ ҳамарӯза назоратро аз болои фаъолияти воситаҳои нақлиёти мусофиркаш дар хатсайрҳо пурзӯр хоҳанд намуд, то ки сифати хизматрасонии онҳо ба мардум беҳтар гардад.
بینندگان عزیز، برنامه اطلاعاتی خبر 24 را ادامه می‌دهیم. شورای علمای مرکز اسلامی تاجیکستان روز 20 می با صادر نمودن یک قرار سنه عید سعیدی رمضان را معین نمود. طور دفتر مطبوعات کمیته دین تنظیم عنعنه و جشن و مراسم نزد حکومت جمهوری تاجیکستان خبر می‌دهد در قرار شورای علما قید می‌شود که موافق حساب علمی عید سعیدی رمضان در تمام قلمرو تاجیکستان روز یکشنبه 24 می تجلیل کرده شود. اینچنین در این قرار گفته می شود وابسته به شرایطی پیش آمده که از اختیاری ما بیرون است، هر یک نمازگزار در وقت نماز عید در منزل خود به ذکر و نیایش و درود و دعا مشغول شود. طبق این قرار با در نظر داشت وضع کنونی و پست نمودن سطح کمبیزایتی صدقه فطر به نیازمندان و بینوایان و زکات در برابر به نیازمندان و معیوبان یتیمان، اینچنین به صورت حسابی مخصوص یاری به بیماری کووید 19 داده شود. بر اثر کرونا ویروس امسال نماز دستجمعانه عید رمضان برگزار نمی شود. نماز طریق آنلاین هم دایر نمی گردد، زیرا چنین عمل در مذهب حنفی اجازه داده نشده است. خبر داده بودند به ازیا پلوس. مطابق قانون جمهوری تاجیکستان درباره روزهای عید، روز عید رمضان در جمهوری استراحت اعلام شده است. می‌گذاریم به خبرهای خارج کشور. برزیل پس از ایالات متحده و روسیه از جهت مقدار سرایت شده کرونا ویروس در جهان سومین کشور شد. دایر به این و دیگر خبرهای خارج کشور از نوار برنامه آشنا گردید. ایالات متحده لایحه اظهارات شورای امنیت سازمان ملل متحد را در مطبوعات با دعوت به احترام صاحب اختیاری ونزوئلا بسته است. در این باره در توییتر معاون یکم نماینده دائمی دیمیتری پالیاسکی اعلام کرد. در متن بیانیه گفته می شود که اعضای سازمان استفاده قوه‌ای را که در اعلامیه سازمان ملل متحد پیش بینی شده است رد می کند. دیپلمات به آن اعتبار داد که در متن حجت پیشنهاد کرده روسیه یگان عیبدارکنی وجود نبوده، تنها طرفدار پرینسیپ‌های اساسی و عمومی بود. 23 فوریه سال گذشته اپوزیسیون ونزوئلا کوشش کرد که رسانیدن کمکی به شهردوستان آمریکا را به این کشور توسط سرحد کلمبیا تشکیل کند، اما این کوشش ناکام شد و در سرحد مناقشه‌ها به وقوع پیوست. روسیه میتواند از موج دومی آشکار شده کرونا ویروس کناره‌گیری کند. چنین اندیشه را در مصاحبه با کانال روسیه 24 ویکتور مالایف، مشاور مدیر پژوهشگاه علمی پژوهشگاه اپیدمیولوژی روسپاتریبنادزور اظهار کرد. این از نبودن قله واضح و اینچنین تدریجاً زیاد شدن شماره سرایت شدگان شهادت می‌دهد. علاوه بر این افزایش بیماران سرایت شده استوار بوده بدون تغییریابی زیاد در سمت افزایش است. در مجموع در پایتخت 1794 نفر کسانی هستند که با استروید کرونا ویروس فوتیده اند. در مجموع در روسیه تقریباً 3000 نفر فوتیده اند. در کشور نزدیک 309,000 حالت سرایت شوی به قید گرفته شده است. زیاده از 85,000 نفر شفا یافتند. همزمان شماره مبتلایان در چند روز اخیر کاهش یافته است. طبق معلومات روسپاتریبنادزور علاقه در کشور بیش از 7.5 میلیون آزمایش برای کووید 19 گذرانیده شده است. در منهتن حمله مرگ ترامپ آغاز شده است. رقم‌ها در اکران کلان شماری آمریکایی‌هایی می‌باشند که از کرونا ویروس فوتیدند نشان دهنده واقعی علاقه پیش رفتند، اما مؤلفان بیشتر از قربانیان نگرانی نیستند، بلکه به پاسخ به سؤالی که گناهکار است. به عقیده آنها همه آنها نتیجه بی‌عملی پرزیدنت ایالات متحده آمریکا میباشد. عالمان مرکزی نظارت و پیشگیری بیماری‌ها اگنتی‌های اساسی دپارتمنت تندرستی ایالات متحده آمریکا در پاسخ به فشار بی‌سابقه از جانب مقامات شکایت می‌کند. یک منبع به CNN گفت کار ما مأموریت را ناراحت می‌کند که ما را دستگیری نمی‌کنند. دیگری می‌گوید آنها به ما تهمت گذاشتند. کارشناس رئیس تندرستی فلوریدا ربکا جونز گفت او بیکار ماند زیرا به امر راهبر خود اطاعت نکرد که طلب کرد که معلومات درباره شماره مبتلایان به اعتبار گرفته نشود. در ایالات متحده یگان سیستمی مرکزانیت شده و اونیورسالی ساحه تندرستی وجود ندارد. ترامپ دیر باز تلاش دارد اصلاحات طبی اوباما را باز دارد، اما در مجموع مسئله تندرستی یکی از مسائل کلیدی در برنامه هر یک نامزد به مقام پرزیدنت ایالات متحده آمریکا می باشد.
бразилия пас аз иёлоти муттаҳида ва русия аз ҷиҳати миқдори сироятшудаи коронавирус дар ҷаҳон саввумин кишвар шуд. Мувофиқи маълумоти донишгоҳи ҷон ҳопкинс ки ҳисоботҳоеро ки аз маълумоти мақомоти федералӣ ва маҳаллӣ бароварда мешавад, дар бразилия то 20 май қариб 272 000 ҳолати сирояти коронавирус ба қайд гирифта шуда 17 983 нафар фавтида аст. рӯзи 20 май бори аввал шумораи фавтидагон аз коронавирус дар кишвар аз 1000 нафар гузашт. тибқи маълумоти вазорати тандурустии Бразилия дар 24 соати охир 1179 марг ба қайд гирифта шудааст. Аммо ба гуфтаи коршиносон шумораи воқеии сироятёфтагон ва фавтидагон дар Бразилия метавонад аз маълумоти расмӣ тақрибан 15 маротиба зиёд бошад, зеро миқёси санҷиш дар ин кишвари серодами амрикоии лотинӣ ночиз аст. маркази эпидемияи сироятӣ дар иёлоти Сан-Паулу мебошад, ки мувофиқи маълумоти расмӣ қариб 66 000 ҳолат ба қайд гирифта шудааст. пас аз он давлати Сиара ҷойгир аст, ки дар он 28 000 нафар мубтало мешаванд ва пас аз Рио-де-Ҷанейро 27 000 сироят. баъд аз он Бразилия амрикои лотиниро дар шумораи ҳолатҳои тасдиқшудаи сирояти коронавирус ва марги ба он марбут пеш мебарад. аммо вазъият дар Перу низ хатарнок аст. 99 000 мубталои COVID-19 ва 2914 фавтида. ва ин сарфи назар аст. Бразилия бар хилофи мақомоти ин кишвар фавран дар минтақаи карантини қатъӣ ҷорӣ кард. дар пойтахти Перу Лима ҳоло дар муқоиса бо одамони маъмул 2 баробар бештар мефавтанд. бинандагони гиромӣ, барномаро идома медиҳем. ҳамарӯза аз ҷониби табибон барои шифоёбии бемороне ки имрӯз дар дармонгоҳҳо муолиҷа мегиранд, тамоми донишу малакаи худро равона намуда истодаанд. алон чанд андешаи бемороне ки имрӯз дар беморхонаҳо муолиҷа гирифта истодаанд пешкашатон мегардонем. ман Мансуров Рустам Раҳматич, 62 сола, дар рӯз боз ин ҷониб дар беморхонаи клиникаи вилояти Суғд муолиҷа мегирам ва имрӯз пурра муолиҷа гирифта шудам. он шароите ки имрӯз ман дар беморхона дидам ба дараҷаи баланд ташкил карда шуда барои ҳаме бемороне ки имрӯз аз илтиҳоби шушу дигар касалиҳо бистарӣ гаштанд, пурра шароит барои муолиҷа таъмин гаштааст. бинандагони гиромӣ, ин буд он ҳама хабару гузоришҳое ки то инда манзуратон гардонидем. дар ҳамин ҷо бошад то рӯзи дигар бо ҳадаи ки шумо худоҳофизӣ мекунем. хайтан сеҳату хона обод бошед.